التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد۔ خاندان سیدہ اتے بلند تر صلوات۔ ڈھیر سارے بیٹھے وے، کوشش کرو مل کے اچی آواز نال صلوات تلاوت فرماؤ۔ اللہم صل۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ خالق دا نام بلند ہے، سارے بلند آواز نال نام چاؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، سب ٻولو، نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ انج نہیں، ہتھ بلند کر کے کل ایمان اچا نعرہ حیدری۔ یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد، تساں حسین دے عزادار تا قیامت زندہ باد۔ یزیدیت مردہ باد، بی بی سیدہ دے دشمناں تے لعنت، بے شمار لعنت، سارے مل کے لعنت کرو، بی بی سیدہ دے قاتلاں تے لعنت۔ صلوات مل کے اچی آواز نال پڑھو، اللہم۔ دعا ہے، مالک تساں عزاداراں دا ٹریا قبول فرماوے۔ بانیان دی محنت، خرچ اخراجات، لنگر نیاز، مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ آمین سارے آکھو۔ میں ہر منبر تے بابا جی عرض کریندا رہناں، کوئی وی دعا کتھئیں قبول نہ تھیوے تاں دعاواں دے قبول ہووݨ دی جاہ ہے مجلس حسین۔ اور تہاݙا ساݙا 12واں سردار فرمیندا ہے، سرکار فرمیندن، جتھاں اساں 14 دا ذکر ہووے میں آ کے ٻہنداں۔ حسن عسکری دا لال، جیندی انتظار اچ قیامت ہے، او سردار پئے فرمیندن، میں ایں انتظار اچ ہونداں، علی آلا کجھ منگے میں محمد عطا کراں۔ جیڑھیاں اکھاں سکدیاں، دعا ہے مالک او نگری ضرور ݙکھاوے، جتھاں بھرا کسدا رہیے تے بھیݨ چپ کر کے ݙیہدی رہی ہے۔ مالک ہر ماتمی کوں شام و کربلا دا زوار بݨاوے۔ بے اولاداں نوں مالک اولاد نرینہ عطا فرماوے۔ حقیقی وارث امام زمانہ دا جلد ظہور ہووے۔ دعاواں دی قبولیت واسطے ہک اچی آواز نال صلوات پڑھو، اللہم۔ تھوڑا ڈبل کر دے، زندگی ہووے، ہلکا۔ ایکوں تھوڑی کھول۔ بابا جی، ہے اجازت میں ذکر پاک شروع کراں؟ کوئی لمبا پڑھنا نہیں، دربار دی حاضری ہے، فقط تساں عزاداراں توں دعا گھنݨ دی خاطر۔ ہک صلوات ملت آلی پڑھو، میں مجلس پاک شروع کراں۔ اللہم۔ چھیواں صادق امام فرمیندا ہے، جیڑھا بندہ ساݙی ذات تے خوش ہو کے صلوات پڑھدا ہے، رزق اچ کمی نہیں آندی۔ اچی صلوات، اللہم۔ بیٹھے ڈھیر سارے وے، صلوات دا آواز کم ہے، مل کے اچی آواز نال صلوات پڑھو، اللہم۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین۔ پڑھو صلوات۔ والصلاۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ، کائے ملک تے کوئی مستور مرے۔ تے اے ڄاݨدے کل شرفاء، ݙتی ویندی ہے سب توں۔ ہائے ٻہوں پہلے اوندے پیکیاں کوں اطلاع۔ واہ واہ۔ بھلا ہونے علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہن بابا نیاز حسین۔ ہائے سارے عزادار کر چھڑائے، ݙتی ویندی ہے سب توں۔ ہائے ٻہوں پہلے اوندے پیکیاں کوں اطلاع۔ رویندی کیڑھی ڳل ہے، روندے کیوں ودے ہیں؟ ٻیٹھا فاتح شام دے ہتھ چمدا ہے۔ تے رو آکھے سوگ دا شاہ اے، سیدہ دے اماں تیݙی موت دی کتھ اطلاع ݙیواں، تیݙے پیکے نہیں۔ واہ واہ۔ بھلا ہونے۔ اچھا بابا نوکراں، بسم اللہ۔ علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ ٻیٹھا فاتح شام دے ہتھ چم کے، رو آکھے سوگ دا شاہ اے، سیدہ دے اماں تیݙی موت دی کتھ اطلاع ݙیواں، تیݙے پیکے نہیں۔ ہک جا علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ جیڑھے روندے پئے وے، اپݨے کہیں غم اچ شالا نہ رووو۔ کوئی لمبی مجلس پڑھنی نہیں۔ نیاز حسین، ذہن تہاݙا مصائب والے پاسے ہووے۔ ݙو چار ڳلاں تے ہک ویݨ ہور کرینداں۔ عزادارو، ترے دفعہ ملکہ شام بی بی علی دی دھی گھر توں آئن ٻاہر۔ عزادارو، پہلی دفعہ میݙی سیݨ گھر توں ٻاہر بابے علی دی شاہی ݙیکھݨ آئی۔ ݙکھائے میݙے پاسے نیاز حسین۔ پہلی دفعہ بھراواں نال بابے دی شاہی ݙیکھݨ آئی۔ بابا مارا ڳیا، یتیم ہو کے واپس ول آئی۔ واہ واہ، واہ واہ، بھلا ہونے، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ پہلی دفعہ بابے دی شاہی ݙیکھݨ آئی، بابا مارا ڳیا، میݙی سیݨ یتیم ہو کے عزادارو وطن تے واپس ول آئی۔ ݙوجھی دفعہ بھراواں نال اللہ دا دین بچاوݨ ڳئی۔ عزادارو، منبر حسین دی قسم ہے، بھرا مارے ڳئے، بھرا مرا کے شام دیاں قیداں نبھا کے وطن تے ول آئی۔ صدقے ہو پواں۔ عزادارو، تریجھی دفعہ میݙی سیݨ جݙاں توں گھر توں ٻاہر آئی ہے، مومن خان، وت شام اتنی پسند آئی ہے، میری سیݨ دی قبر شام بݨی ہے، وطن واپس نہیں ولی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بھلا ہونے، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ اکھ اوں بندے دی وسسی بابا، جیندی اکھ تے ملکہ شام بی بی the مہر ہوسی۔ نیاز حسین، ہائے تساں کر سڳدے وے، ہائے کر چھوڑا، اتنی ہائے کریں تیݙے ہائے دی آواز میݙے تئیں آ ونڄے۔ بس عزادارو، منبر حسین دی قسم ہے، تریجھی دفعہ جݙاں شام میری سیݨ آئی ہے، کیا ݙیکھے، ہک درخت ہے جیندے ہر پتے چوں خون پیا وہندا ہے۔ سفید رنگ دے پکھی ہن، جیڑھے پر مس کریندن خون نال، گردناں چ گردناں پیندن، زمین تے ڈھاندن تے مر ویندن۔ میݙی سیݨ ݙٹھی اے پکھیاں دی حالت، جݙاں پکھی مردے ݙٹھن نا، کربلا آلے پاسے منہ کر کے میری سیݨ آہدی، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں چوکھا جیوݨ آئی۔ واہ واہ، واہ واہ، بھلا ہونے بابا، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ بی بی آہدی، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں چوکھا جیوݨ ای۔ عزادارو، میں ایویں پڑھدا رہناں، اڄاں میݙی سئیݨ دا ویݨ نئیں مکا، ہک کمینے مکاݨ ݙتی اے۔ عزادارو، درخت نالوں ہتھ چھٹ ڳئن، ہکل ماری، اماں فضہ، میکوں سہارا ݙے، میݙی زندگی مک ڳئی اے۔ بھلا ہونے، بھلا ہونے، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ بسم اللہ بابا، نوکر ہاں۔ بی بی آہدی اے، اماں فضہ، میکوں سہارا ݙے، میݙی زندگی مک ڳئی اے۔ بس عزادارو، غسل میں کݙاں نئیں پڑھا۔ ماتمی عزادارو، اوکھے بھانویں سوکھے غسل ہو ڳیا۔ ہݨ وسدے گھراں دے لوک ٻیٹھے ہیوے، نیاز حسین سارے ہائے کر کے جواب ݙیوائے۔ ماتمی عزادارو، غسل دے بعد کیڑھی شے دی ضرورت ہوندی اے؟ عزادارو، کفن دی ضرورت ہوندی اے۔ تے وت پیکے وسدے ہوون تاں کفن پیکے ݙیندن۔ عزادارو، پنج دفعہ فضہ آکھے، سجاد، کفن ݙے، میں اڄڑی نوں کفن پواواں۔ جݙاں پنجویں دفعہ کفن منگے، سجاد پراݨی عبا لہائی اے۔ کربلا تے شام دی دھوڑ چھنڈے کے آہدے، ݙاݙی بݨ پوسی کفن، میکوں شام کھا ڳئی اے۔ سید آہدے، ݙاݙی اڄ وطن ہووے ہا، اڄ ایندے بھرا ہوون ہا، اڄ ایندے پتر ہوون ہا۔ واہ واہ، واہ واہ، بھلا ہونے بابا، ہے اجازت میں ویݨ کراں۔ بس عزادارو، 2 یا 3 منٹ میݙے آلے پاسے ݙیکھیں۔ جنازہ ہویا تیار، سجاد وکھرا کھڑا روندے۔ فضہ آہدی اے، سجاد، امام ایں، روندا کیوں ایں؟ سید آہدے، ݙاݙی ݙیکھ تاں سہی، موئی 18 دی بھیݨ اے، میݙے نال جنازہ چواوݨ کوئی نئیں آیا۔ عزادارو، اڄڑی دا میت ہل ڳئے۔ بی بی آہدی اے، سجاد رو نئیں، ذرا کربلا آلیاں کوں سݙ مار۔ عزادارو، کربلا دو منہ کر کے آہدے، بابا آویں ہا، شام دی قیدݨ بھیݨ مر ڳئی اے۔ عزادارو، جݙاں سجاد سݙا، حسین دی مزار ہل ڳئی اے۔ پتر اکبر دا سینہ چم کے حسین آہدن، جئیں برقعیاں وچ او تیکوں پالا ہئی، مر ڳئی اے شام وچالے۔ اس بابے وانگوں ہائے او ضرب لڳی، ونڄ اوندا میت چوائے۔ حسین روندا ہے تے رو کے آہدے، اکبر کھڑا ہکلاں ݙیندا ہے۔ ہائے او شام دے ٻاہروں رات رووݨ، واہ واہ۔ واہ واہ، بھلا ہونے، بھلا ہونے، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ عزادارو، سݙیندا جو رائے کرو سوال، کوئی آیا ای کوئی نہ۔ پہلے پہلے ویݨ آئے، میں نبی ہاں، وت آواز آئی اے میں علی ہاں، وت آواز آئی اے میں او ہاں، جیندے میت چوں تیر چھکیندی رہی اے۔ چوتھی ہکل آئی اے، عالیہ، میں کربلا دا غریب ہاں۔ آہدی اے، آپ تاں آیا اے، او نئیں آیا۔ او سݨ موت میݙی، اماں ام البنین دا لال، او جیندی لاش تے میں نئیں۔ واہ واہ۔ واہ واہ، بھلا ہونے، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ تھوڑا ہک آواز ودھاویں، زندگی ہووی، میں مہرا لا ویݨ کرینداں۔ عزادارو، دعا منگداں، آمین اکھائے۔ شالا پردیس اچ کہیں تے اوکھی نہ بݨے، اگر اوکھی بݨ ونڄے، وت پردہ دار نال نہ ہووے۔ او ماتمی، او شام دا جنگل اے، عالیہ جئی ماں مر ڳئی سی۔ کربلا دو منہ کیتی کھڑے، ݙوہیں ہتھ سر تے رکھی کھڑا ہے۔ رو کے آہدا کھڑا ہے، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ او میݙا اکبر ویرݨ آوے ہا بی، واہ واہ۔ واہ واہ، بھلا ہونے، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون، ݙیکھیں میݙے پاسے۔ عزادارو، منبر دی قسم ہے، پہلے سݙیندا رہے، وت ماں دے میت دے کول آیا۔ ݙیکھے تاں کفن اچوں رت ٻاہر آئی ہے۔ زخمی سجاد ہتھ ٻدھے، رو کے آہدا کھڑا ہے، رہی ایں رلدی وچ بازاراں دے، اڄ تیݙی منت کریندا ہاں، ٻیا دور بھراواں پتراں توں، ایں جنگل وچ دفنیندا ہاں، اڄ پیکے وسدے۔ واہ واہ۔ بھلا ہݨ علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ بابا جی، پیکاں دا نام آئے، سارے سڄݨ کول آئن، علی دھی دے سرہاندی آیا۔ رو کے آہدے، ٻچڑا، ݙکھ ڈھیر ہن، ہک ݙکھ بابا پچھݨ آیا۔ او بی بی آہدی ہے، پچھ بابا۔ علی بادشاہ تاج ولایت عمامہ لہایا۔ رو کے آہدے، ہکے ڳل دا جواب ݙے، تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ نہیں۔ او میں سکدا ٹریاں دنیا توں، تیں میݙے نال الایا نہیں۔ او کیویں ٻولیے نال شرابی۔